Bonjour les amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve sur un nouveau thème, l'évaluation diagnostique grammaire. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم من جديد في قناة منى علوي. كما كتشوفوا لا فيديو ديالنا هي عبارة عن تقويم تشخيصي، غنبداو ان شاء الله بلا غرامير. انا حاولت انني ندير دي زيكزيرسيس وغنحاول، يعني درت اختاريت بعض الدروس اللي هي تقريبا دائما كتكون هي اللي كيختاروا. بديت باول حاجه اللي تيب دو فراز. الوغ قبل ما نبداو يعني التذكير بسميتو بالدرس، غنحاول ندير واحد ان بوتي رابيل باش نسترجعوا الدرس. وقبل ما نبداو ان شاء الله باذن الله، حاولوا ان هذا الدرس ديال لي تيب دو فراز رحنا درنا ديجا في رجعوا لا فيديو، هو الدرس الاول تقريبا اللي كاين في القناه. حاولوا انكم ترجعوا باش يجيكم يعني دغيا تسترجعوا المعلومات بخصوص هذا الدرس هذا. Alors on commence exercice numéro 1. Transforme ces phrases en phrases interrogatives. Alors قبل ما نبداو نحاولوا لا بأس به اننا نديروا un petit rappel pour les types de phrases اللي هما اشكال الجمل. Il existe 4 types de phrases. La phrase déclarative apporte une information. Elle se termine par un point ou par des points de suspension. La phrase interrogative sert à poser une question. Elle se termine par un point d'interrogation. La phrase exclamative exprime un sentiment et peut être introduite par un mot exclamatif. La phrase impérative sert à donner un ordre, un conseil ou une interdiction. Elle peut se terminer par un point ou par un point d'exclamation. هذا درنا واحد لو بوتي رابيل. Alors نبداو الدرس. alors l'exercice ديالنا pardon. Transforme ces phrases en phrases interrogatives. كما قلنا la phrase interrogative هي la phrase هي الجملة الاستفهامية. alors الجملة الاستفهامية قلنا بأن هي الجملة اللي كتنتهي بعلامة الاستفهام. غنحاولوا نبداو l'exercice. Tu as acheté ce livre hier. alors regardez عندنا هنايا point يعني une phrase déclarative. alors هاد الجملة هذه خصنا نديرو لا transformation en phrase interrogative، يعني نردوها جملة استفهامية. كما قلنا في الدرس بأن الجملة الاستفهامية يمكن نديروها على 3 ديال الاشكال. يعني tu as acheté ce livre hier وكندير البوان d'interrogation. alors كنخلي الجمله كما هي وكنزيد لو بوان d'interrogation، يعني كتسمى هذه لانتوناسيون د لا فراز، يعني كنبدل هي لا فوا ديالي الحلق ديالي وكنزيد علامه الاستفهام في اخر الجمله. الحاله الثانيه هي est-ce que tu as acheté ce livre hier وكندير لو بوان d'interrogation. alors كنزيد هاد l'expression est-ce que. alors c'est une expression interrogative. alors واما كندير الحاله الثانيه اللي هي l'inversion de sujet. as-tu acheté ce livre hier point d'interrogation. alors n'oublie pas s'il vous plaît le point d'interrogation. alors الا نسيتي هاد علامه الاستفهام راه الجواب خطا. alors هذا الجمله بالنسبه لا فراز انتروغاتيف، يعني هما هادو الاجوبه كما قلنا 3 الحالات. الحاله الاولى اللي هي لانتوناسيون د لا فراز كنخلي الجمله كما هي. الثانيه كنضيف ليكسبرسيون انتروغاتيف. الثالثه كندير لانفيرسيون دو سوجي. لانفيرسيون دو سوجي كما كتعرفوا انني كنبدا بلو فيرب عاد كندير لو سوجي. صايي انا بديت بلو فيرب، وهاد الحاله هنايا راه عندنا لو فيرب او باسي كومبوزي، راه كنخلي لو بارتيسيب باسي هو الاخراني، ما كانش هو اللي كنبدي به. كما كتشوفوا كما كتلاحظوا انتبهوا لهاد المساله هذه. غندوزو لا فراز اكسكلاماتيف. الوغ لا فراز اكسكلاماتيف هي الجمله التعجبيه اللي كتنتهي بعلامات التعجب. الوغ هنايا قالوا لنا هاد الجمله سو ليفر اي بو، هاد الكتاب جميل، يعني خصنا نبدلوها. الوغ باش نبدلو لا فراز نردوها لا فراز اكسكلاماتيف، يعني خصني نزيد لها يعني لي زيكسبرسيون اكسكلاماتيف. الوغ من بين هذاك لي زيكسبرسيون عندنا كوم. الوغ هي الجمله تحولات
comme ce livre est beau. alors ما تنساش العلامه ديال التعجب. راه لا ما درتيش العلامه هنايا يعني غادي تحول لو تيب ديال لا فراز، ما غيبقاش الا درتيه لو بوين بحال هنايا يعني راه الجمله خطا. alors سي phrase impérative. alors نحولوا هاد لا phrase tu écris correctement. alors خصنا نحولوها لا phrase impérative. كما كنعرفوا لا phrase impérative هي لا phrase اللي قلنا ان ما تيكونش فيها لو سوجي. alors هنا عندي لو سوجي، شنو خصني ندير؟ خصني نسوبريمي هاد لو سوجي وكنبدا toujours on commence par un verbe à l'impératif. ça y est. alors écrit correctement. alors كما كتشوفوا هنا راه حطيت العلامه الترقيم يعني بجوجهم، اما النقطه لو بوين اما لو بوين ديكسكلاماسيون يعني بجوجهم كنستعملوهم لا فراز امبيراتيف. ندوزو للدي. alors لا فراز نيجاتيف. alors كما كتعرفوا هو ان هذه لا فورم، غنهضروا هنايا على لا فورم ديال لا فراز. لا فراز اما كتكون négative ou affirmative. alors la phrase affirmative, le temps qu'on dit on est d'accord, mais la phrase négative, alors c'est le temps qu'on utilise les expressions de la négation comme ne pas, ne jamais, ne guère. ça y est. بحال هذا يعني فاش تكون عندنا la phrase affirmative يعني الجمله اللي عاديه déclarative، مي الجمله النفي فاش يكونوا عندنا ادوات النفي. الوغ نبداو. عطاونا الجمله نبيل جو او بالون. الوغ هنا نبيل يلعب بالكره. باش نردها يعني هذه جمله افيرماتيف، باش نردها نيجاتيف الوغ شنو خصني ندير؟ خصني اجوتي لي زيليمون د لا نيغاسيون، وهاد لي زيليمون د لا نيغاسيون اونكادر لو فيرب كما كتشوفوا يعني كتجي الاولى قبل لو فيرب والثانيه مورا يعني كنكادريو لو فيرب. نبيل نو جو با او بالون كما كتشوفوا. الوغ هذا بالنسبه ليكزيرسيس الاول اللي اعتمدت فيه على لي تيب اي لي فورم دو لا فراز. غندوزو للتمرين الثاني. حاولت انني نعطي فيه نهضر على كما كتشوفوا سيبار لو جروب نومينال سوجي du groupe verbal. كما كنعرفوا généralement le groupe nominal sujet est placé avant le verbe en tête de phrase. Le groupe nominal sujet peut toutefois se situer après le verbe. يعني كما تنشوفوا ان دائما لو جروب نومينال سوجي هو اللي تيكون الاولاني، واللي بعد الخطرات راه تيجي مور لو فيرب. الوغ لو جروب نومينال سوجي كياخذ بعد الخطرات دي فورم. الوغ مره كنلقاوه ان ديتيرمينون بلس ان نون، ان ديتيرمينون بلس ان ادجيكتيف بلس ان نون، ان ديتيرمينون بلس ان نون بلس ادجيكتيف، يعني على حسب السوجي اللي تيكون عندنا في الجمله. الوغ نبداو ليكزيرسيس. sépare le groupe nominal sujet du groupe verbal. كما قلنا في القاعده ان لو جروب نومينال سوجي تيكون دائما في لونتيت لا فراز. الوغ نشوفوا هنايا cet enfant adore les livres. كما كتشوفوا اول حاجه غادي نديرها نقلب على لو فيرب. الوغ هذاك الشيء اللي تيكون مور لو فيرب هو اللي تيكون لو جروب فيربال، وهذاك اللي تيكون قبل راه هو اللي تيكون لو سوجي في غالب الاحيان. الوغ cet enfant adore les livres. ها هو الجواب. cet enfant هو اللي قام بالعمليات ديال الفعل adorer. ça y est. alors cet enfant هو لو جروب نومينال سوجي، adore les livres يعني من لو فيرب حتى الكماله ديال الجمله الباقيه الجمله كيتسمى ان جروب فيربال. ça y est. هذا كيتسمى يعني الجروب نومينال سوجي الاسم، الجمله الاسميه، وهذا جمله الفعليه. ça y est. alors ندوزو ليكزيرسيس نيميرو 3. alors عزلت هاد يعني كان الاختيار ديال هاد الدرس هذا اللي هو لي كومبليمون، يعني حاولت نعطيه يعني اشاره خفيفه.
غالبا راه ملي كندخلوا للقسم يعني كتكون يعني تيكون واحد التوسع كبير في هذا في الدرس. Alors, exercice 3, souligne dans chaque phrase le complément d'objet et indique sa nature. Alors, هنا كنهضروا على les compléments d'objet. كما كتعرفوا on a plusieurs sortes de compléments. هنايا تحددنا on a limité, on a précisé le complément d'objet. يعني le complément d'objet ماشي complément circonstanciel أو complément du nom. Alors, هنا طلبوا منا بين on souligne نسطروا على le complément ونعطيو الطبيعه ديالو. الوغ كما كنعرفوا نعطيو واحد الاشاره خفيفه ان الكومبليمون دوبجي ابارتيان او جروب فيربال. كما كنعرفوا بان لو كومبليمون دوبجي تيكون يعني من مور لو فعل après toujours après le verbe. Il désigne la personne ou l'objet sur lequel porte l'action exprimée par le verbe. Et le complément d'objet, c'est un complément d'objet direct qui répond à la question qui ou quoi. Il est relié directement au verbe. Et le complément d'objet indirect, alors il est séparé par une préposition. Alors, هنايا غنشوفوا الجمل اللي عندنا هنايا. Alors, كما كنشوفوا tous les élèves écoutent le professeur. Alors, باش نلقى le complément دائما كنطرح je pose la question. Tous les élèves écoutent le professeur. Alors, regardez شنو هي la question اللي ممكن نحطو هنايا. Tous les élèves écoutent qui. Alors, regardez ici, il indique qui. Alors, tous les élèves écoutent le professeur. Alors, هنايا عندنا une personne. C'est pour cela on utilise qui. فهي حيت هنا عندنا كنهضروا على شخصيه une personne. داكشي باش درنا لو مو كي. الوغ غادي نشوفوا هنايا لا ناتور ديال هاد لو كومبليمون. سي ان كومبليمون دوبجي ديريكت. يعني ديريكت علاش؟ لانه il est lié. Regardez ici, lié directement avec le verbe. ما عنديش هنايا une préposition اللي كتفرقوا ما بين الفعل. Ça y est. Alors, tous les élèves écoutent le professeur. C'est un complément d'objet direct. Alors, regardez la nature de le complément. C'est un groupe nominal indéterminant plus un nom. Alors, on passe la deuxième phrase. Il rend le livre à la bibliothèque. Alors, la question qu'on peut poser ici. Alors, ici, il rend quoi? Il rend le livre. Alors, c'est un objet, le livre. Il rend quoi? Il rend le livre. Alors, regardez, le livre ici, c'est un complément d'objet direct. Alors, parce qu'il est lié directement avec le verbe. Alors, regardez ici, à la bibliothèque. Alors, quelle est la question qu'on peut poser ici? Alors, il rend le livre où il rend le livre à la bibliothèque. هذه مجرد يعني ما داخلاش عندنا هنايا في التمرين. Mais c'est un complément circonstanciel de lieu à la bibliothèque. حاولوا ما تبقاوش تميلونجيو. حنا بنادم خصنا ناكدوا على القاعده مزيان، نفهموا القاعده مزيان باش ما نبقاوش ميلونجيو ما بين لي سورت ديال لي كومبليمون، يعني انواع لي كومبليمون. الوغ كنتمنى انكم ان شاء الله تكونوا يعني استوعبتوا او استرجعتوا شويه ديال المعلومات من هاد الدروس هادو اللي حاولت نعزل هنايا. ما تنساوش تابوناو في لاشين ديالنا، ما تنساوش تلايكيو لنا على الفيديو، وكنتمنى ان شاء الله باذن الله انكم تستافدوا من القناه ديالنا. تعطيونا التعليقات ديالكم باش ان شاء الله القناه تعطي اي حاجه بغيتوها، اي سؤال بغيتوه، اي درس بغيتوه. ما تنساوش تلايكيو لا فيديو، وشكرا للجميع.